السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم؟ صحة بسلامة. مقطع جديد مثلا نتكلم عن لبس ملك الطارة. اليوم سؤالنا هو كيف يكون عندك مثل المجوهرات دي؟ هو سهل، يعني يكون عندك مثل المجوهرات، فخلوني أوريكم كيف يكون عندك مثل هذه المجوهرات. لا تنسى معاك اللايك والاشتراك. خليني اوريك كيف يكون عندك واحدة ولا اثنين ولا ثلاث. طبعا نروح هنا على المهام وتلاقون مثلا الوسام الفضي حق هذا، تشوفونه، يعني أعلى وسام، يعني مثلا هذا وسام الجومات، أعلى وسام راح تكون عندك مجوهرة، وبهذا راح يكون عندك اللون الأصفر. بمجرد ترسل رسالة أو شيء يكون عندك اللون طيب، فيكون عندك اللون الأصفر مع مجوهرات، وإذا كان عندك اللون الأسود فيعني راح يكون عندك أكثر. يعني تبي مجوهرات بس، هذا الوسام هذا مثلا أو أوسمة، يعني الأوسمة مثل هذه إذا كانت عندك بالتأكيد راح يكون عندك مجوهرات دي. مثلا هذا عندي مجوهرات، خلوني أدخل. ترى يا جماعة الخير عنده أعلى وسام شراء، طيب عنده أعلى وسام شراك، وعنده الوسام هذا حق الدخول، ووسام الملصقات. ما راح أوريكم اليوم معرض، فراح تكون سلسلة معارض المتابعين. ولا تنسى معاك اللايك والاشتراك، هذه معلومة استفيد بها وفيد بها أصدقائك.